يس ناو بودت نامي مبارك بوزت درود پڑي اهل حدیث اس نزدیک چو سو بقیل کیا چو بقیل نامي مبارك بوزت گسے ضرور پڑن صلى الله عليه وسلم فرماونات قبرِ اندر چھ تم سرپ تیوت زہریلا سرپ اگر یہ سرپ آخی روئی زمین اس پر تراو نو کن جائی فل نو روئی زمین اس پر سبززار یہ میں آسن تم صاحب اس قبرِ مز یہ من یہ تی آس قبرِ ہنس تیاری ات ونو شیخ نور دین آز ون میں زیادہ ام سندی سری پلیو رحمت اللہ ون کیا چن قبر چھئی پوش زن شیرے کیا چن قبر چھئی سیاہ چا کیا گل صاحبو چانے ویرے کیا گئی زیرے اکی گمراہ تمناونو شیٹن ورین تے سبق سمجھ تمناونو ستھن ورین تے سبق سمجھ تمو دو عزت چھ پلو سی تمو دو کامیاب ہو سو یمس مکان یمس بنگلہ یمس کوٹری یمن چیزن چھ تیل شو بیل گڈ دین اس اگر پت مکان تے اس اگر پت دکان تے اس اگر پت گڑ تے اس اگر پت پلو تے اس اگر پت زمین تے اس اگر پت مال تے اس اگر پت دینار تے اس اگر پت درہم تے اس مگر گڈ گچھ اسن اسلام گڈ گچھ اسن ام قبری ہنس چھ تیاری کرن چت می اشن ام قبری ہنس تیاری کرن خطر تیار ام خطر چھ یہ مسجد یون ام خطر چھ اجتماع یون کرن ام خطر چھ یون خطبہ نکاح کج پڑھن مسجدن یہ چھن کوئی تنقید یون کرن یہ چھن اس کوئی سے تحقیر کرن یہ چھن اس کوئی سے کرٹیسزم کرن سون منہج چھن بیس تنقیس کرنک منہج کی ڈاؤن کرنک منہج کی یہ چھ سار نی یون عزتک دستار گنڈن یہ چھ سار نی یون کات فکر تارنچ کوشش مگر ہدایت چھن آسن ونن ورستام کی ہدایت چھ دردست پاک حضرت اللہ جل